لوڪيشن ته اها آهي، جيڪو همراهه 15,000 ۾ موٽر سائيڪل کپائي ٿو، اهو همراهه ظاهر ته ڪونهي. هي هڪڙو بيٺو همراهه، ان کان ٿو پڇان، وو ادا! هڪڙو همراهه 15,000 ۾ موٽر سائيڪل کپائي ٿو، اهو بيٺو ڪاٿي آ؟ اهو چيائين، مان بيٺو آهيان، تون صحيح جڳهه تي پڳو آهين، سائين 15,000 ۾ مان موٽر سائيڪل کپايان ٿو سائين. اڇا اها موٽر سائيڪل آ؟ ها سائين اها آهي. ڇو کپايو ٿا؟ يال مجبوري آ انجي ڪري کپايان ٿو. ٻڌايو مجبوري ڪهڙي ٿي وئي توهان کي وري؟ سائين مانجو پيو بيمار آ، گهر ويچي ڇڏيو ڇي، زمين ويچي ڇڏي ڇي، هاڻي اها موٽر سائيڪل بچي آ، مان چيو اها ئي ويچي ابا تي لايون، پوء بچي نه بچي نصيب آ. هائو يار پريشان تون لڳين ٿو افسوس آ وڏو. هي ته مجبور آ 15,000 ۾ موٽر سائيڪل کپائي ٿو 10,000 چوانس ٿو هون به مجبور آ پاڻ ئي ڏئي ويندو. وو ادا 10,000 ۾ موٽر سائيڪل مون کي ڏي. 10,000 ۾؟ ها. يا لاهيس 15,000 جي توکي 10 ۾ ڪيئن ڏيان؟ لاهندي به 10,000 آ متان خرچو هجيس ٻيو ڪوئي. يار هاڻي هڪڙي شرط تي توکي 10,000 ۾ موٽر سائيڪل ڏيندم مان. ها ٻڌاء ڪهڙي شرط آ؟ شرط اها آهي جيڪا هن گاڏي جا ڪاغذ آهن نه. ها. اهي هن ڪاٿي گلوي. جيئن پئسا ڏيندين 2000 ۾ گلوي آهن اهي ڏئي مان پئسا جيڪو آهي نه ڪاغذ کڻي ايندو مان پوء صبح نه ٻئي ڏينهن تون پنهنجي گاڏي جا ڪاغذ کڻي وڃ. پوء پڪ هي موٽر سائيڪل چوري جي آ. بابا چوري جي ناهي هي ڇا هي ڏس ڪاغذ مانجي نالي تي آهن ڏس هي ڇا آهي فوٽو ڪڍي لکيو آهي نه مان. ها يار پئسا ڏيوائين؟ ها پئسا ڏي صبح نه ٻيڙي تون پنهنجا کڻي وڃ. هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، 8000 ڏيائين ٿو 2000 پوء. الي بابا پورا پئسا ڏئي ڇڏ. هي وٺ دا هي وٺ. صبح نه ٻيڙي تون ڪاغذ پنهنجا کڻي وڃ. ها اسٽارٽ ڪرانس هلدي. تيل ڪونهي سائين. ڇو؟ يار پئسا هجن ها پوء موٽل کپايان ها چليا ڀلا. ها يار تون سڃو آن تو وٽ پئسا ئي ڪونهن تڏهن تون وڪڻين ٿو موٽر سائيڪل. ها صبح نه ٻئي ڏينهن تون پنهنجا ڪاغذ کڻي وڃ. ٺيڪ آ ياد ڪري ڏينجانء اتي ايندومانء. هڪ ڏينهن کان پوء. هل ڙي اڳي نه ٿي هل ٿاڻي تي موٽر چوري ڪري نڪري پوندا ڇو؟ او صاحب توکي گاڏي جا ڪاغذ ڏيکايان ٿو همراهه جهلي بيٺو آ ڪالهه مان مل خريد ڪئي آ. مونکي ساري خبر آ سڀ چور ائين چوندا آهن اسان وٽ ڪاغذ آهن آهن ڪاٿي آهن ڪاغذ؟ اڙي وائي جلدي ڪر ڪاغذ ڏي گاڏي جا. ها جيڪي مان گاڏي توکان ڪالهه ورتي آ ان جا ڪاغذ ڏي صاحب مون کي تنگ ڪيو آ. چليائين شالو هڪ موٽل مانجي چولي ڪلي ولي اتل ۾ توکي ڪاغذ ڏيان ايڏو معلوم ڀلو آهين ڇا تون. اڙي چوري جي ڪيئن آ مان مل خريد ڪئي آ ڏسو صاحب مون تي الزام هڻي ٿو. چليائين شالو چنبا کائيندين. بابا تون هن کي ڇڏ هي گاڏي اها آهي جنهن جي تون ٻه ڏينهن پهرين اين سي ڪٽائي وئين تنهنجي گاڏي چوري ٿي وئي. بلڪل صاحب اها آهي ڪاٿي چنڊو پڪليو. هي سامهون چوڪ تي وڃي پيو مان گاڏي سڃاڻي ورتو مون چيو يار نمبر پليٽ توهان لکائي آهي توهان پنهنجي گاڏي سنڀارو. اڙي مهرباني صاحب توهان جي لاء آفيشل هجن نه قسم the اسان کي ڪوئي ٽينشن ڪونهي هن کي ايلي مال ڏي ايلي مال ڏي جي ياد ڪلي ڪيئن موٽل چولي ڪبي آ. او صاحب توهان به ائين چئو ٿا هي چوري جي آ. چوري جي آ نه بابا تون ڇا سمجهيو انسپيڪٽر جهاز جي هوندي تون چوري ڪري هليو ويندين. مون کي ڪهڙي خبر جي چوري جي آ مان ته ڦاسجي ويس. ڦاسي آ مان توکي هاڻي ساري ڳالهه سمجهايان ٿو هل ٿاڻي تي هل. صاحب ٿاڻي تي وٺي انجي ٽڪل ٽڪل ڪٽي ڏا ائين لولا نڪلي اچين ٽڪل تي. سائين اهڙو ڪٽڪو ڏيانس جو جهاز واري ڪار اڏرائي ڇڏندومانس. اڏرائي ڇڏ. هل هل ٿاڻي تي ها. منهنجي ڳالهه ٻڌو مون کي بيعزتو نه ڪرو ٿاڻي تي اتي ئي ڇڏ ڇڏا ڪرو مان پئسا ڏيانو ٿو. اڙي انسپيڪٽر جهاز کي رشوت ڏين ٿو رشوت. رشوت. ها. غليب آ يار بس جيڪو ڏيوئي ٿو خرچي وٺيس بس آئنده نه ڪجانء ڪنهن جي موٽل چوري. مانجي توبه مانجي زاري صاحب. گهڻا پئسا پيا ٿي؟ مٺائي ڏيانو ٿو اهي پيا آهن 7 8 هزار. ڪڍ ڪڍ مان کي ڏي سارا. ڪرايو منهنجو. هل هل هاڻي تون دفاع ٿي ٻيهر مان کي نظر نه اچين چوڪ تي هل. بيشتا پيلا هل. هل. واھ جي ٿلي ڪو آ قسم تي ائين تون بس مانجو ساٿ ڏي پنهنجي ڏيال سڌي. هڪ ڏينهن موٽر ويچينداسين ڏوجي ڏينهن پڪڙائي اينداسين ٺيڪ هل. او گنجا ڇو ٿو روئين خير ته آهي؟ چاچا مون سان ظلم ٿي ويو آ. وري ڪيئن ظلم ٿي ويوئي؟ لوڪيشن ڏٺم فيس بڪ تي همراهه 15,000 ۾ موٽر سائيڪل کپائي پيو اهو ته خير آ مان 10,000 ۾ ورتي مانس جيئن مان روانا ٿيس نه ۽ پوليس وارو مون کان 8000 رپيو وٺي ويو مان برباد ٿي ويس. اهي ته ٻئي جيڪو آ فراڊي ٿي. اهي پوليس وارو نقلي ٿي. اهي پاڻ ۾ مليل هن. موڳي کي 18,000 جو چونو لڳي ويو. موڳي جي مار خبر نه چار.